اے ہن ٻہوں پراں اصل اچ۔ ہائے احمد، ہائے۔ اے گݙی تاں فوکس ہی نہیں کریندا پیا کیمرہ۔ اساں نکے لائی میں گݙیاں اݙیندے ہاسے، ݙیکھو اے۔ لالا گݙی دے سر تے ٻیٹھے ہی۔ کیڑھی سوچ اچ ٻیٹھے ہو؟ ہیں؟ اݙا ݙیکھو ہݨ، اݙا۔ اݙا نا۔ صحیح اݙدی پئی، اوکا دھاڳے تے۔ ہاں ہاں۔ اے ٻیا ویندا پئی لالا تلے، او ٻیا وڑی اچ بھڄدا ودا نے، ݙیکھو۔ میرا وت گݙیاں دا موسم آ ڳیا، تقریباً ایویں لڳدا ہے۔ سارے ٻال ایویں گݙیاں اݙیندے ہوندے، تہاکوں ݙکھیندے زوم کر کے، ان تے ݙیکھو، اے وڑی دروڑ لائی ودن ہک ٻئے نال۔ اے بھرا گݙیاں دا موسم آ ڳیا، وت ٻال گݙیاں اݙیندے ودن، ݙیکھو سارے علاقے دے دیہات دے۔ اے ہک بھرا دی اے ٹاہلی دے اتے کھڑی ہے تقریباً، ان تے ݙیکھو، اے چھکی کھڑا تے آندی نہیں۔ انہاں سارا جو ہکے بندے دی گݙی چڑھی کھڑی ہے، تہاکوں ݙکھیندے تے۔ صبر اے گݙی ݙکھا کے جیڑھے اسمان تے چڑھی کھڑی، ان تے ݙیکھو اے۔ زوم کر کے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے ہکا گݙی چڑھی کھڑے تے ٻئیاں ساریاں زمین تے۔ اے ٻیا اݙیندا ہوندا لیکن اݙدی شدی نہیں، بھاویں گݙی دا وزن ڈھڳ ہے۔ میکوں تاں لڳدا ہے وزن ڈھڳ۔ ہاں، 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 ہاں۔ شاباش، شاباش، بھڄ، بھڄ، بھڄ۔ ہݨ کھڑ تھی ݙیکھو، ہݨ چڑھدی ہے یا ڈھاندی ہے؟ کھڑ تھی، کھڑ تھی۔ ہاں، بس چڑھ ڳئی، چڑھ ڳئی، بھڄ، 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 بھڄ۔ ادھر ݙیکھو ٻالاں دے شغل۔ ہے۔